ادا ہر روچ ادا تماشا نہ بی، ہر روچ ادا پروگرام نہ بی۔ ادا ہر روچ مبارک قاضی یا کمبر ممبر نیستے۔ اور من چو بازاری مردم ہم نہ، ہر کس کو سمجھا ہے۔ ترارا کر و کشا ہر کسی سرا شکیں۔ تو چو نزان کہ تئی درستی لوگ پانگیں گندے۔ اکثر بیشتر منارا کریمہ ٹیلیفون بوتا۔ اور یہ زور ہمیں بوتا کہ یہ ساوٹ فلم جو چارتا ہے نا، گوشت کریمہ تو بچار، ما یہ جیران نشتگ، ادا ٹی وی نے، نہ بی بی است نے۔ پت کہ چیئرمین بیتا امان اللہ پسنی ءَ، واجہ گل خان نصیر ہما ٹائم تحصیلدار بیتا۔ تو گل خان نصیر ہم بڈا کتا کسانی ءَ۔ چوشیں قاضی یے کہ مبارک انت، پد مشکلے کہ ودی بہ بیت۔ شاعر ءِ آشوب مزن نامیں ادیب واجہ مبارک قاضی ءِ یاتاں ماں بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ اکیڈمی ءِ سرکماش پروفیسر ڈاکٹر گپور شاد ءِ پاگواجہی ءَ لبزانکی مراگشے اڈ دیگ بوتگ ات۔ مراگش سئے بہر ءَ ات۔ اولی بہر ءَ مبارک قاضی ءِ زند ءُ ازم ءِ سرا پینل ڈسکشن ءِ سیشن ءَ پروفیسر غنی پرواز، پروفیسر ڈاکٹر عبدالصبور بلوچ، پروفیسر ڈاکٹر گپور شاد ءُ ورنائیں شاعر احوالکار ساجد نور ءَ وتی لیکہانی درانگازی کت۔ اے سیشن ءِ مہماندار مقبول ناصر ات۔ دومی بہر مبارک قاضی ءِ سرا پسنی ءِ شاعر ءُ احوالکار ساجد نور ءِ جوڑ کتگیں ڈاکومنٹری مزنیں پردہ ءَ پیش دارگ بوتگ ءُ سیمی بہر ءَ مشاعرہ ءُ ساز ءُ زیملی دیوان ہوار اتنت۔ مشاعرہ ءَ عارف عزیز، ارشاد پرواز، امجد رحیم، ندیم اکرم، عابد علیم ءُ ایندگہ ورنائیں شاعراں شعر ونت۔ قاضی تو وتی راج ءَ سک باز مزن لیکے، ما آرت ءِ تہا وادیں، سک باز مکن مارا۔ واجہ مبارک قاضی 24 دسمبر 1955 ءَ پسنی ماں کہودا امان اللہ ءِ لوگا ودی بوتگ ءُ 16 ستمبر 2023 ءَ چہ تربت ءَ کوڑویں دنیا ءَ چہ سفر کتگ۔ مبارک قاضی وتی بنکی وانگ چہ پسنی ءَ سرجم کتگ۔ گیشیں وانگ ءِ ہاترا پسنی ءَ چہ کراچی ءَ شتگ، بلے وانگ سرجم نہ کتگ اتی ءُ دوبارہ پسنی ءَ اتکگ ات۔ آئی ءَ چہ پد ہما شال ءَ بلوچستان یونیورسٹی ءَ انٹرنیشنل ریلیشنز ءِ تہا ماسٹرز کتگ ات۔ چہ وانگ ءَ رند مبارک قاضی ءَ پسنی ءَ پشر بار ءَ سرکاری افسر بوتگ۔ مبارک قاضی ءِ 12 شعری دپتر چاپ بوتگ کہ اشانی تہا زرنوشت، شاگ ماں سبزیں ساوڑا، منی عہد ءِ گم ءِ کسہ، چولاں دریا یل داتا، آنی منی ماتیں وطن، مرگ پہ کدواں رپتگاں، جنگل چنچو زیبا انت، آپ سماک جتگ، شکلیں جورانی برورد، کسہ واتر کنگ لوٹاں، کبل دروازہ انت ءُ چراگ تہنا انت، ہوار انت۔ مبارک قاضی ءِ زند ءُ ازم ءِ سرا تاں ہنو ءَ سے نبشتہ کارانی کتاب چاپ بوتگ انت کہ اشانی تہا شرف شاد ءِ کتاب چراگ تہنا انت، جمال منظور ءِ ہامود ءُ عمران حاصل ءِ پیر مرد ءِ داستان ہوار انت۔ تو قاضی ستر گندکارے ببے، تئی پنت ءُ وازاں دلا جاگہ انت۔ مبارک قاضی ءِ یاتا برجم داشتگیں مراگشا کیچا ہوار پسنی ءِ لبزانکی نامداریں شاعر مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ لبزانکی مراگشا بک اسٹال ہم جنگ بوتگ ات۔ گدروشیا پوائنٹ، تربت۔